اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ پاکستان سݨ بھارت تھیں سکھ یاتریاں دے واسطے کرتارپور راہداری کوں دوبارہ کھولݨے دا فیصلہ کیتا ہے۔ مکمل طور دے اتے ویکسین شدہ سکھ یاتری ہݨ اڳلے ماہ بابا گرو نانک دیو جی دی برسی دے سلسلے وچ رسومات ادا کرݨے دے واسطے پاکستان جا سڳدے ہن۔ پاکستانی وزیر اعظم عمران خان ہوراں سݨ سکھ مذہب دے بانی بابا گرو نانک دی 550ویں سالگرہ دے موقع دے اتے نومبر 2019 وچ کرتارپور راہداری دا افتتاح کیتا سا۔ کرتارپور گردوارہ صاحب دی زیارت بڑے پیمانے دے اتے کرونا وائرس پھیلݨ دی وجہ تے مارچ 2020 وچ بند کر ݙتی ڳئی ہسی۔ پاکستان دی طرف تے کرتارپور راہداری دے افتتاح کوں دنیا بھر دی سکھ برادری سݨ نہ صرف بے حد صفتایا بلکہ اس تے پاکستان دی طرف تے مذاہب دے وچکار ہم آہنگی، دوئی قوماں اور اقلیتاں دا احترام دے اتے مبنی رشتہ قرار ݙتا ہے۔ کرتارپور راہداری امن اور مذہبی ہم آہنگی دی حقیقی علامت ہے۔ پاکستان بین المذاہب ہم آہنگی دے اتے یقین رکھدا ہے اور پاکستانی آئین و قانون ہر کسی دے نال بلا امتیاز سلوک کردا ہے۔ پاکستان دے مقابلے وچ بھارت وچ تمام اقلیتاں سکھاں سمیت B J P, R S S دی قیادت وچ انتہا پسند ہندوؤں دے ہتھوں ظلم و بربریت دے شکار ہن۔ پاکستان سکھ گردوارہ پربندھک کمیٹی دے جنرل سیکرٹری سردار امیر سنگھ سݨ بھارت دے اتے الزام لایا ہے کہ اے بھارت ہی ہے جڑا کرتارپور راہداری نہیں کھول رہیا۔ سکھاں دے نال تعصب وچ بھارتی حکومت اپݨی سرحداں دوبارہ کھولݨے دے واسطے تیار ہی نہیں ہے تاکہ بھارتی سکھاں کوں انہاں دے مقدس مقامات دے اتے جاݨے دی اجازت ݙتی جا سکے۔ انسانیت دے قاتل فسطائی مودی دی سربراہی وچ قائم بھارتی حکومت کوں بھارتی اقلیتاں دے نال کیتے جاݨے آلے تعصب تھیں باز آ کے کرتارپور راہداری کوں دوبارہ کھولݨا چاہیے تاکہ سکھاں کوں مقدس مقامات دے اتے جاݨے دی اجازت مل سکے۔ عالمی برادری کوں مودی دی زیر قیادت بھارتی حکومت دے اتے دباؤ پاݨا چاہیے کہ او سکھ یاتریاں کوں کرتارپور صاحب دی زیارت دی اجازت ݙے۔ پاکستان دی طرف تے کرتارپور راہداری کوں پوری دنیا دے سکھاں دے واسطے کھولݨے دا اقدام مذہبی رواداری دی بہترین مثال ہے، جس کوں پوری دنیا سݨ صفتایا ہے۔ خود سکھ بھی اس راہداری کوں اپݨے واسطے کسی خواب دے گھٹ نہیں سمجھدے ہن، کیونکہ سکھ مذہب دے بانی بابا گرو نانک دی زیارت دی خواہش ہر سکھ دے دل وچ موجود ہے۔ بھارت جڑا اپݨے آپ کوں سیکولر آکھدا ہے، سݨ کرتارپور راہداری وچ طرح طرح دے روڑے اٹکائے اور اڄ بھی سکھاں کوں اپݨے مذہب دے بانی دی زیارت تے رکاوٹ پیدا کرݨے وچ سب توں اڳے ہن۔ بھارت دا سیکولر دعویٰ بے نقاب ہو چکیا ہے۔ عالمی برادری کوں بھارتی اقلیتاں دے نال کیتے جاݨے آلے ظالمانہ بھارتی سلوک دا نوٹس گھن کے بھارتی اقلیتاں کوں ہندو دہشت گردی تھیں بچاݨے اور انہاں کوں انہاں دے مذہبی حقوق دواݨے وچ اپݨا کردار ادا کرݨا چاہیے۔ اپڈیٹ ختم ہوئی۔